ناں تے، جݙاں ظفر خدا محبوب بݨے، خدا پاکس کیا بات ہے۔ کیا بات ہے۔ جیویں ناں تے چلے اتھائیں رکھو ساؤنڈ کوں۔ امن سکون دا عادی بݨ ونڄ، قوم دا رہبر ہادی بݨ ونڄ۔ اتھ اتھ ظفر جے عزت چاہندیں، جھڳڑے چھوڑ میلادی بݨ ونڄ۔ کیا بات ہے۔ تے کہیں دی حد حدود نہ کھاویں۔ جیندی طبیعت ٹھیک ہووے، سبحان اللہ آکھے۔ کہیں دی حد حدود نہ کھاویں، قیام رکوع سجود نہ کھاویں۔ پیٹ تے ظفر پتھر ٻدھیں، بکھا مر ونڄ سود نہ کھاویں۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ امن سکون دا عادی بݨ ونڄ، تے قوم دا رہبر ہادی بݨ ونڄ۔ اتھ اتھ ظفر جے عزت چاہندیں، جھڳڑے چھوڑ میلادی بݨ ونڄ۔ تہاݙی توجہ وچ ہک ٻیا وی شعر پڑھدا پیاں۔ دھپ نہ رہسی تے چھاں نہ رہسی۔ مہر محمد ظفر صاحب، شعر بڑا حسین ہے۔ دھپ ہووے تاں چھاں کینی ہوندی، چھاں ہووے تاں دھپ کینی ہوندی۔ مطلب اے ٹائم ہکو جی نہیں رہندا۔ بچپن ہوندے، ول لڑکپن ہوندے، ول جوانی ہوندے، ول ایسا وقت ہوندے چار چار مݨ دا پتھر چیندے، ولا بڑھاپا تھی ویندے، اوہو بندہ اپݨے پیریں تے کھڑا ہی نہیں تھی سڳدا۔ نخرہ کیڑھی شے دا؟ دھپ نہ رہسی تے چھاں نہ رہسی، نخرے تے پھوپھاں نہ رہسی۔ اوئے رب دی پکڑ جو آ ڳئی مظہر، ظالم تیݙا ناں وی نہ رہسی۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ حضرات محترم، میں اڄ دی سوہݨی محفل وچ تساں سارے کوں داؤد پیغمبر تے آئی اے، وچ شان تیرے میرے نبی دی اے۔ یارو، جیڑھے نبی دا تذکرے تورات اچ ہی بھرے پئن، انجیل اچ ہی بھرے پئن، تے ول آپ ݙساؤ نبی دی شان کیا ہوسی؟ قرآن تے سارا میرے نبی دی نعت ہے۔ الحمد توں گھن کے والناس تک سارا قرآن میرے مدنی دا سہرا ہے، میرے محبوب دی نعت ہے۔ یارو، میں پچھ سڳداں، جس محبوب دی نعت نال مقابلہ نہیں، بھلا اس نبی دی ذات نال مقابلہ کیویں ہو سڳدا ہے؟ سبحان اللہ۔ ہݨ ذرا غور فرمیسو، میرے نبی دا بچپن اعلیٰ، میرے نبی دا لڑکپن اعلیٰ، میرے نبی دی جوانی اعلیٰ، میرے نبی دا مکہ اعلیٰ، میرے نبی دا مدینہ اعلیٰ، میرے نبی دے صحابہ اعلیٰ، میرے نبی تے جیڑھا قرآن نازل تھئے قرآن اعلیٰ، جیڑھی میرے نبی کوں امت ملی امت اعلیٰ۔ میں تہاݙے کولے پچھداں، جس محبوب دی ہر شے بے مثال ہے، جس محبوب دی اتنا بڑی عظمت تے شان ہے، میں پہلے عرض کیتے، بندے دے وچ اتار وی آندے، چڑھاؤ وی آندے۔ ہک ٹائم کجھ ہوندے، ٻئے ٹائم کجھ ہوندے۔ ہر کہیں تے زوال ہے، عروج وی ہے تے زوال وی ہے۔ ہک وقت ہوندے، وقت the minister ہوندے، ٻیا وقت ہوندے، نہ کرسی ہوندی ہے، نہ منصب ہوندے، نہ ویلیو ہوندی ہے، نہ وقار ہوندے۔ آہدن سابقہ منسٹر، عہدہ ختم، بندے دی شخصیت ختم۔ سبحان اللہ اچا آکھو۔ ہاں، ہک وقت پہلوان ہوندے، ٻئے ٹائم پتھر ہی نہیں چا سڳدا۔ ہک ول اے نہیں آہدے جو ہݨ پہلوان ہے، آہدن پہلوان ہا، ہݨ او چیز کوئی نہیں۔ ہر چیز کوں عروج وی ہے، ہر کہیں کوں زوال وی ہے۔ اللہ دی قسم مہر صاحب، دنیا وچ ہک آمنہ دا لال ہی ہے، جیکوں صرف عروج ہی عروج ہے، جیکوں صرف عظمت ہی عظمت ہے۔ اللہ فرمائے، وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ محبوبا فکر نہ کر، میں رب تیرے نال وعدہ کر چھوڑے، تیری آوݨ والی گھڑی پہلی گھڑی کنے بہتر ہوسی، افضل ہوسی۔ ہوسی۔ ہک اگر تیݙا دشمن پیدا تھیسی، سوہݨا، 10 تیݙے عاشق میں رب آپ پیدا کر ݙیساں۔ کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیا بات ہے۔ توجہ فرمائے، میرے نبی نے 40 سال دی عمر گزاری ہے۔ کیویں گزاری ہے؟ اللہ the order ایویں ہا، محبوب، 40 سال تک لوگاں نوں اپݨی سیرت ݙساوݨی ہے، لوگاں کوں اپݨی سیرت ݙکھاوݨی ہے۔ 40 سال دے بعد اللہ فرمائے، میرا محبوب، ہݨ میں رب چاہنا، ہݨ تک تہاݙا جمال ظاہر تھیندا رہ ڳئے، سوہݨا ہݨ کمال ہی ظاہر فرماؤ۔ میرے نبی دا جمال ہی سبحان اللہ، میرے نبی دا کمال ہی سبحان اللہ۔ کمال وچوں ہک کمال پڑھساں، ہاں ٹھرسی، لیکن سبحان اللہ اچی کرو۔ مہر صاحب، اللہ فرمائے، میرا محبوب، ابو قبیس پہاڑی تے چڑھو، اعلان کرو۔ میرے نبی نے فرمایا، اوئے مکے دے لوگو، اگر میں آکھاں پہاڑ دے پرلے پاسے دشمن دا لشکر آندا پئے، کیا میری ڳالھ من گھنسو؟ ہر زبان آکھے بالکل منیسوں۔ فرمائے نے کیوں منیسو؟ انہیں آکھیا، سئیں تیرے جیسا حسین کائنی، تیرے جیسا جمیل کائنی، تیرے جیسا صادق کائنی، تیرے